صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب اللہ کی سرتا بقدم شان ہے یہ اللہ کی سرتا بقدم شان ہے یہ اور انسان ہی انسان وہ انسان ہے یہ انسان ہی انسان انسان ہے الرحمن علم القرآن خلق الإنسان الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان إنسان هي إنسان هو إنسان هي قرآن تو إيمان بتاتا ہے انہیں قرآن تو ایمان بتاتا ہے انہیں اور ایمان کیا کہتا ہے پتا ہے ایمان یہ کہتا ہے میری جان ہے یہ صلی اللہ علیہ گیا السلام عليكم.